مساكم فل. وش رايكم في مكان يقدم الينا فطور بطريقة جميلة وباسعار رائعة؟ مطعم غني عن التعريف، ميس القمر، موجود بسيهات طريق الخليج كذا وانتم جايين من الدمام، هناك يصير مدارس التهذيب، بعدها وقت اللياقة، وهذا ميس القمر. طبعا ميس القمر عندهم جلسات فوق حق عوائل باطلاله جميلة، وتحت عندكم افراد، وعندكم جلسه outdoor. ال outdoor في هالاجواء بصراحة ما تتفوت. طبعا مدشنين الفطور وجايب لكم عرض مرة قوي على الفطور. يا جماعة وش رايكم في الجلسة؟ وش الديكورات الجميلة هذه؟ وش هالاجواء؟ وش هالنباتات الحلوة؟ يا سلام. وهذا احلى فطور يا حبيبي، يا سلام. وهذا الفطور عاملينه الين شخصين. خلينا نتعرف على الفطور. عبارة عن زيتون، وهنا حلومي، وهنا عندكم خيار بالطماط، وعندكم هنا حلاوة، هذه شنو؟ لبنه مربى، شنو اسمها هذه يا شباب؟ وهذه بوتشا، وعندكم البيض، وعندكم الفلافل، وعندكم البطاطا، وعندكم الجبنة، وعندكم المربى، وعندكم هنا نوع اخر من الجبنة، بالاضافة الى هذه الاطباق. يا سلام. هذه كبده، يا سلام. وهذه احلى بيض على الطريقة التركية، يا سلام. شايفين هذا يا جماعة؟ يقدم طبعا مع الشاي. كل اللي تشوفونه هذا package حق شخصين، عاملين عليه عرض مرة قوي من 69 ريال، راح يكون عرض ب 49 ريال يا حبيبي، واحلى شاي. قمر. وهذا الفطور حق الثلاثة أشخاص، راح تتفاجئوا يا جماعة بالسعر. طبعا راح يكون زيادة معاه البيض العيون، وهذا البيض على الطريقة، عفوا هذه الكبدة، وعندنا هنا البيض على الطريقة التركية، بالإضافة إلى الفول، بالإضافة إلى البيض، مع زيادة أجبان وشوية حركات. هذا الفطور يا جماعة حق ثلاثة أشخاص، ما شاء الله تبارك الله، والله كمية كبيرة. طبعا هذا العرض اللي راح يكون عليه من 99 ريال إلين 69 ريال. ايش الدلع هذا يا ميس القمر؟ وهذا العرض حق 5 أشخاص. من جد يا جماعة من أقوى الإعلانات اللي عملتها. طريقة التقديم، الأطباق، التنوع، السعر الخيالي، جماعة داخلين بقوة يا جماعة. هذا الفطور ل5 أشخاص، طبعا أنا أشوف أنه يكفي حتى إلين 6 إلين 7 أشخاص، يعني عائلة شباب. هذا ال package يا جماعة سعره كان 120 ريال، وسعر العرض الآن راح يكون ب 99 ريال. تخيلوا يا جماعة فطور حق 5 أشخاص ب 99 ريال، يعني الفطور الشخص الواحد ما يوصل 20 ريال. طبعا كل الباكجات تقدم مع الشاي. الله على الأجواء، الله على المكان يا جماعة، أحلى فطور بأحلى أجواء. طبعا اللي صورناهم قبل شوي هذه الأطباق، واللي حاب يضيف مع الفطور الكبدة المشوية يقدر ياخذها بالسيخ. طبعا بالنسبة للفطور راح يكون من الساعة 6 الصباح إلين الساعة 12 بالظهر، وعاملين عرض الآن، بس هذا العرض راح يكون مدته أسبوع فقط. بالنسبة للفطور راح يكون العرض مفتوح، بالنسبة إلى العرض اللي عاملينه الآن على الأرز راح يكون مدته أسبوع. عندهم هنا طبعا عندهم أنواع كثيرة، ولكن الآن نصور لكم إياه. يا سلام، هذا المندي الحساوي عليه عرض من 42 ريال راح يكون 34 ريال. تعال يا حبيبي وجربه، أنا مجربنا من قبل. وعندهم هنا المندي العادي على الطريقة العادية راح يكون أيضا من 42 ل 34 ريال. ويا حبيبي اللي يحبون الكبسة الحساوية، دجاجة كاملة مع الأرز ب 34 ريال سعر العرض، من 42 إلى 34. ايش رايكم يا جماعة؟ أحلى أكل يا جماعة وأحلى مذاق.